جوار دا موسم ہے، گھاہ کپݨا ای تے ݙاتری کائنا ہئی۔ میں آکھیا ݙاتری بݨواؤں۔ میں موٹر سائیکل چھکے چوک قریشی کنے سدھا ڳیا کوٹ ادو۔ اتھاں ونڄ کے ݙاتری بݨوائی ہمی۔ لوہار صاحب ٻیٹھا ہئی، ݙاتری بݨا ݙتی ہسی، نال ݙو چار گلے کیتے سی۔ اڄ کل کم کائنی، حالات کائنی، لوک کم نہیں کرویندا، لوک صحیح پیسے نہیں ݙیندا۔ اچھا، میں آکھیا ٹھیک ہے، لیکن میں اوکوں 500 روپیہ پورا ݙاتری دا ݙتے می، 50 روپیہ چاہ دا ہی ݙتے می۔ ہݨ سئیں ݙاتری میکوں کاغذ وچ ولھیٹ ݙتی ہے، ردی شدی وچ، تاکہ تنگ نہ کراں۔ موٹر سائیکل تے ٻدھ کے میں آ ڳیا گھر۔ جلے گھر آیا تے ٻئے ݙینہوار گھاہ کپݨ ڳئے۔ اوندے نال گھاہ کپیندا، گھاہ نہ کپیجے۔ آ بھئی، میکوں ابا ہے، ابے آ کے چھکے، بھئی اے کیا گھننا ہے؟ اے تے گھاہ نہیں، دربھے ہی نہیں کپیندی۔ میں آپ چاتے، میں آکھیا میں کل نویں گھن آیا، بڑیاں تعریفاں کیتے نو کہ دھار والی ہوسی تے تکھی ہوسی تے چوڑا پیٹا ہوسی تے دھار چنڳی ہوسی تے ستھرا گن ہے۔ میں ہتھ وچ پکڑی ہے، ٻنے نال پیا ہئی، دربھا پیا ہوندا نا چھوٹا موٹا۔ میں جو کو ماراں آوے نا۔ جلے میں غور نال ݙٹھے، اتنا موٹی چوڑی ݙاتری، نہ ݙند نہ منہ۔ آ بھئی، میں لڳا ڳیا واپس لوہار دو۔ میں کہیا گودا، تیں جیڑھی ݙاتری بݨا ݙتی ہے، اے تاں بھیمپا گھاہ نہیں کپیندی، ایندا تاں منہ شوں ہی کائے نہیں، اے کیا تھیسی؟ اوں آکھیا سئیں واہ، تساں سیٹسفائی نہیں وے تھیندے، میں ایندے اتے محنت کیتی ہے، میں ایندے اتے ایں کیتے، اوں کیتے، فلاں کیتے، ڈھینگ کیتے۔ میں کہیا تیں جیڑھا کجھ کیتے، توں ساری رات ٻیٹھا رہ ڳئیں یا سارا ݙینہہ ٻیٹھا رہ ڳئیں، ݙاتری تیݙی کہیں کم دی کائنی۔ ایہو جیڑھے اتنا موٹا منہ ہے اوں ݙاتری دا، توں تھوڑا جیہا اوکوں کٹیں ہا چا، پتلی تھی ونڄے ہا۔ اوں آکھیا میں جلے کٹیندا نا، میݙی ٻانہیں درد تھی ویندے۔ میں آکھیا ریتی چا ماریں ہا، ریتی ڄݨ مٹھی ہے، او چلدی نہیں، گھسی پئی ہے۔ تے میں آکھیا پچھے اڳوں؟ اوں آکھیا ہݨ پاکستان دے حالات خراب ہن، میݙے کنے تاں کوئی آندا ہی نہیں، لہذا فیلڈ ہی خراب ہے، میں لوہاریں دا کم چھوڑیندا پیاں۔ میں پرہائی بݨنا یا نائی بݨنا یا میراثی بݨنا یا مزدوری کرینا، او وارے چ لوہار نمھی بݨدا۔ اتنا محنت ہی کرو، نہ ایندا کوئی سکوپ ہے، نہ پاکستان وچ کوئی ݙاتریاں گھندے، نہ کوئی ݙاتریاں بݨویندے، نہ کوئی ݙاتریاں دی ضرورت ہے۔ جیڑھے لوہار دکاناں ڄمائی ٻیٹھن، بس اوہے کر سڳدن، ٻیا کوئی نہیں کر سڳدا۔ لہذا میں دکان بند کریندا پیاں۔ میݙا دل تے ایویں تھئے، لہا گھناں جتی تے کٹاں ایندی کھتی۔ اتنا وݙی بکواس کریندے، پورے پاکستان لوک گھاہ کپیندے، ݙاتریں دی ڈیمانڈ کیوں کائنی؟ اچھا، جتنا لوہار ٻیٹھن، ہر تساں اپݨا کم اچھا کرو، ݙاتری تیݙی چلݨ دے ݙاہ دی کائنی۔ تے عذر ݙیوݨے جٹاکیں تے، عذر ݙیوݨے ملک تے، عذر ݙیوݨے حالات دے اتے۔ اے ہے اڄ کل دے لوہاریں دا حال۔ اے واقعہ ہے کوٹ ادو دا، اے واقعہ ہے ہک لوہار دا تے میݙا۔ ایہو واقعہ ہے ساݙے اڄ کل دے انہیں لوکیں دا، نوجوانیں دا، جیڑھے آہدن اساں سکل سکھی ودے ہیں۔ خاک سکل سکھی ودن، آندی ایکسل دے اتے کم کرݨ ہی نہیں، ہک شیٹ بݨاوݨ ہی نہیں آندی۔ ویب سائٹ بݨیسن، اوکوں آپ کوں ݙیکھ کے تسلی نہیں تھیندی، کلائنٹ دی تسلی کیا تھیسی؟ گرافک ڈیزائننگ او کریسن، اوں تصویر کوں تھوڑا جیہا میں زوم کریسو، پھٹی ویسی۔ ویڈیو او بݨیسن، جیندے ساری دھند ہوسی یا آواز پھٹی ہوئی ہوسی۔ کوڈنگ او کریسن جیڑھی نیٹ دے اتے فری اچ پئی تھئے۔ ولا گلہ کیا کریسن؟ کلائنٹ کائنی، پروجیکٹ کائنی، چیزاں کائنی۔ تے مسئلہ صرف ہے جیویں میں لوہار کوں جتی لہا کے کھتی اچ کٹاں، میں انہیں کوں کٹݨا چاہیدا ہے۔ لیکن مسئلہ ہے، اے ولا اپݨے آپ کوں پڑھے لکھے ہوئے آہدن، اساں 3 سال کنے بے روزگار ٻیٹھے ہیں، لکھ روپے دا لیپ ٹاپ ہے، ایں ہے، اوں ہے۔ ترکہ انہیں اے ہے، انہیں دی مثال او لوہار والی ہے۔ ہݨ جیڑھے لوگ اکثر شکایت کریندے یا میݙے کنے پچھدن، ہیں سئیں فلاݨی سکوپ دا، فلاݨی فیلڈ دا سکوپ کائنی، او فلاݨا ودے تھیا، او کم کائنی کریندا، فلاݨا ودے تھیا، کوئی کم نہیں۔ انہیں دے ڳالھیں سݨے نہ کرو، یقین ہی نہ کیتا کرو۔ کیوں؟ کیونکہ اے کوٹ ادو دے لوہار ہن۔ نہ انہیں کوں رندا پھرݨ دا ݙا آندے، نہ انہیں کوں دھار کڈھݨ دا ݙا آندے، نہ انہیں کوں صحیح ݙاتری ݙیوݨ دا ݙا آندے۔ تے اڳوں مکالا ملیسن، اڳوں انہیں کنے کشا کائنی تھیوݨا۔ تساں اگر کاریگر بݨنا ہے، تساں اے سوچو کہ اے جیڑھی ناکامی پکڑی ٻیٹھے، اے ناکامی اساں نہیں پکڑنی۔ اساں کہیں کوں کشا بݨا کے ݙیسوں نا، پتہ لڳسی کہ بݨا کے ݙیسوں۔ او ساݙا رلہاں آلی ہے، رلہاں آلی دا کہی وݙیاں مشہور ہن کہ وݙیاں چوڑے پٹیاں دیاں کہیاں ہوندیاں، ٹپا چا مارو نا، زمین دا گھرپا چاتی ویندن۔ او ای لوہار ہن، رلہاں آلی دے، علی پور دے لوہار ہن۔ اے جیہاں کہیاں بݨیندے نا، تساں ایویں اواندھے تے یا کتھیں ٹپا چا مارو نا، ایویں مزہ آ ویندے ہک دفعہ اواندھے ٻدھݨ دے وی۔ تے ہک کوٹ ادو والے لوہار ہن، ݙاتری بݨاوݨ دا ݙا نہیں آندا۔ اے مثال ہے اڄ کل دے انہیں نوجوانیں دی، جیڑھے ماسٹر دی ڈگری کر کھڑدن، ولا آہدن سئیں نوکریاں کائنی۔ جیڑھے سکل سکھ کھڑدن، ولا آہدن ایں فیلڈ دا سکوپ کائنی۔ تے جنہیں کوں اے بہانہ نہ ملے، او اے آہدن جنہاں پروفائلاں اڄ کل رینک تھیاں کھڑن، بس اوہے کماندے پن، ٻنہیں دی جاہ کائنی۔ تے اے تازہ واقعہ تھئے میݙے نال لوہار دا، میں کہ شیئر کراں چا، ولا میکوں اپݨے آلے یاد آ ڳئے۔ ݙیکھو، اساں تاں ہک ماء دے پتر ہیں، میݙے نال جڑے ہوئے لوگ ہن، لیہ دے ہن، کوٹ ادو دے ہن، ڈیرہ اسماعیل خان دے ہن، بہاول پور دے ہن، وہاڑی دے ہن، میلسی دے ہن، مختلف اتھاں اسلام آباد دی ڳالھ کریندے پئے۔ کم کریندے پن، کامیاب ہن، 2 مہینے تھئن، 3 مہینے تھئن، کوئی تے کریندے پن۔ اے پتہ نہیں کتھوں اتھوں لہے ہن کہ انہیں کوں اے پوری دنیا سنسان لڳدی ہے، خالی ملدی ہے۔ پوری دنیا آہدی ہے ڈیجیٹل سکل دا سکوپ ہے۔ اے پاکستان وچ واحد مخلوق ہے جیڑھی آہدی ہے ایں فیلڈ وچ کم کائنی۔ میرے کو تو ایہا سمجھ نہیں آندی۔ بہرحال، اے ساݙا لوہار دا واقعہ ہے، میں تہاݙے نال شیئر کیتے میں۔ لیکن اساں گودا صحیح ݙاتراں بݨیندے کھڑے ہیں۔ اسلام آباد ہووے، بھاویں بہاول پور ہووے، بھاویں ڈیرہ غازی خان ہووے، بھاویں ہݨ اڳوں ڈیرہ اسماعیل خان تھی ڳیا، یا جیڑھا ارد گرد علاقہ ہے، اتھاں تہاکوں صحیح ݙاتریاں ملسن۔ ݙاتری ݙیوݨ ساݙا کم ہے۔ اڳوں تگڑی مٹھ کوں ایویں پکڑ کے نا، ݙاتری پھیرݨ تہاݙا کم ہے۔ اے جہیں ݙاتری پھیرو، زمین چٹی تھی ونڄے، زمین والے کوں دوبارہ روٹی ویٹر نہ مراوݨا پووے۔ تے جیڑھے چٹی سجیندن، او اے جہیں ݙاتری بݨا ݙیندن، اڳلا شودا گھاہ کپیندے، ولا زمین صاف کرݨ واسطے روٹی ویٹر مرویندے، تاں ونڄ کے گزارا تھیندے۔ از مختصر، مکدی ڳالھ شمیم مکاؤ، جتنا جیڑھا کم کریندے وے، بھاویں لوہار بݨو، بھاویں پرہئی بݨو، بھاویں ویب ڈیزائنر بݨو، بھاویں ای کامرس والے بݨو، بھاویں ڈیجیٹل مارکیٹر بݨو، ایں شے دا یقین کرو کہ تہاݙے کنے زیادہ ایکسپرٹ کوئی کائنی، تہاݙے کنے زیادہ قابل کوئی کائنی۔ اتنا اپݨا لوہا منواؤ۔ ولا ݙیکھو، اے پاکستان کا، پوری دنیا تہاݙی ہے نا۔ تے کوٹ ادو والے لوہار آلی کار تساں ہی آکھسو، ایں دکان ہے چس کائنی، لہذا ہݨ میں میراثی بݨنا۔ میراثی نہ بݨو، لوہار بݨو، لیکن کم دے بݨو۔